شريتوا الناس بالفلوس، ماكينات تعد دروس، خنبوا الناس وقال الشيوخ، درتوا سلطة على الفروخ. خنبوا ناس وقال شيوخ، درتوا سلطة على الفروخ. برافو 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 برافو. السلام عليكم الاولاد، نهاركم طيب. طبعا اليوم مكتف فيديوهات، مش عارف قداش مصورت فيديو. المهم لما تركزوا ان انا بنفس اللبسه معناها صورت تريليون فيديو في اليوم نفسه، فقدروا التعب، حطوا لنا like من بداية الفيديو. طبعا اليوم جايب لكم شخص للاسف مش معروف، للاسف يعرفوه شوية ناس في ال scene الليبي، بينما هو مش public الشخص هذا، وحرام الزف ما يكونش public. الانسان هذا اسمه باندا، او مسمي روحه باندا MC، تمام. انسان محترم جدا على ارض الواقع، انا اعرفه شخصيا، محترم جدا جدا جدا. صدفة لقيته يغني في راب، مع الاسف اني لقيته يغني في راب ومش معروف، تمام. فاليوم بنحب نشارككم ردة فعلي، مش تطبيل، انا والله الاغنية ما سمعتها، ولو كان ال track خرا حنقول خرا، لو كان track ممتاز حتسمعوا بروحكم انه ممتاز بدون ما نجامل. بس يا ريت تكونوا منسجمين معي في ال track هذا، لانه والله متحمس نسمع له بحكم ما سمعتلاش. ديما طيبين ان شاء الله، وخلينا نسمع ال track مع بعضنا بدون ما نطول في المقدمة. Let's begin. يلا باندا. معلومة سامحوني، ال track اسمه قعر الموس، مكتوب قعر الموس. يلا شريتوا الناس بالفلوس، ماكينات تعد دروس، حالف ان نجيب حقي بصوتي ولا بقعر الموس، حقرتوا شباب حقرتوا نفوس. دقيقة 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 دقيقة، خلينا نعطوا respect للخشة. انا نحسبها ما زالت ال beat مكمل، فهو انطلق طول بدون ما نركز. برافو فايا، برافو. شريتوا الناس بالفلوس، ماكينات تعد دروس، حالف ان نجيب حقي بصوتي ولا بقعر الموس، حقرتوا شباب حقرتوا نفوس، حقرتوا يلي مد الخير، اتضايقتوا من حسابي يلي كتر عليه ال share. اوه بايا يا بايا يا، حقرتوا الناس حقرتوا نفوس، اتضايقتوا من حسابي يلي كتر عليه ال share. بايا يا بالفلوس، ماكينات تعد دروس، حالف ان نجيب حقي بصوتي ولا بقعر الموس، حقرتوا شباب حقرتوا نفوس، حقرتوا يلي مد الخير، اتضايقتوا من حسابي يلي كتر عليه ال share. oh shit اطلع rich، يسوق في G-Class، خود باص في class، فكر كيف تكون ال last. خد باص في class، فكر كيف تكون ال last. يا ولاد نسمع في تكنيك حلو في ال flow، أنا في تكنيك حلو في ال flow بأمانة. خد باص في class، فكر كيف تكون ال last، نا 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 نا، وهاكل أناناس. باهي الجو. في كاش في رصاص، headshot نيك براس، راسي كله معبي دراهم، راسي انا اللي معبي الماس. I don't care. راسك كله معبي براهم، راسك كله معبي دراهم، راسي هنا معبي الماس. الجوهر هنا يا ولاد، الجوهر لما تقلب كلمة مليحة ب punch line اقوى، تحس روحك يا ران انتصرت، بينما انت مالكش علاقة، بس تحس روحك انتصرت، تحس روحك ان انت قاعد تسمع في حد يعبي لك في قلبك. برافو برافو. صبيانك اللي يحشو فيه، ما نديرش في الغلطة عبادي، عندي بويا نقدر فيه، كبرت خديت. انا على كل بار شكلي بنبدا نوقف، ما نديرش في الغلطة عبادي، عندي ابوي نقدر فيه. respect ليك يا brother باندا، respect ليك بامانه، انت ليك كامل ال respect. انسان رابر قاعد يعطي فراب، يقول كلمة زي هذه، هذا يمثل البيتية، هذا respect، اكبر respect ليك يا brother. headshot براس، راسي كله معبي دراهم، راسي انا اللي معبي الماس. I don't care. صبيانك اللي يحشو فيه، ما نديرش في الغلطة عبادي، عندي بويا نقدر فيه، كبرت خديت الدكتوراه لكن عايش OG، مع شي جي صعب تجي قوادة توصل 5G. قول لي علاش تضايقوا مني لما سمعوا track ملات، كنتوا تشوفوا فيا ساكت صعب. سمعوا track ملات، عندنا حلقة تانية على track اسمه track ملات، نعرفاش. بروم الحيط الحيط كلها تراجي فيا نبدا، صدقني مازال ما بديت، تحت حديدي خوتي جنبي رافس مقربة على الحيط، تسمع تفهم طول الدوخ، في عكساتك نايض مخفوخ، خنبوا الناس وقال الشيوخ، درتوا سلطة على الفروخ. خنبوا ناس وقال الشيوخ، درتوا سلطة على الفروخ. برافو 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 يا brother. هذا قاعد يوصل في صوت، هذا المغزى من الراب، رسالة، رسالة مع technique flow فنان، رسالة مع type old school. قال لك واخد الدكتوراه لكن قاعد عايش OG. برافو يا brother، برافو. وخنشم فصلنا بدت تفوح لزات وصغار ودرتو طروح. كلها تدخل كلها تطلع فك نجست المشروع. فكرتو يلي فاتو جاي براسي درت الدي جي. قول لي من اللي جابني هنا دراري تصور فيا انا. خدمة صنعت ايدينا وربك اللي بلانينا. كلها تشد في كاميرات لما يشوفوا الباندا جاي. لوح يا نرجسي، لوح باندا اقوى عليها، كلها تشد في كاميرات لما تشوف الباندا جاي. برافو يا فروخ المدامات تبو كان الا كان مات. تقعد ذكرى اني عقدة ليكم في كل الحالات. مشغول وعندي التزامات، عندي التزامات. خطوة جديدة طاير بها ومغير هلبة فلاشات. قلت لي العيشة بشرب الشيشة عيشتكم مليانة فساد. قلت لي العيشة بشرب الشيشة عيشتكم مليانة فساد. شوف يا brother، انسان محترم لكن ينكح في اللي مش محترمين. برافو، حشيشتي جوا في الراب. فلوس الناس على رقابيكم تخنب وتدير في عكسات. صغار بيتية ولاد بلاد، انتم مش ولاد بلاد. كان هذا نخليك مخنس ونوريك معنا لعنات. سكر طاس عليك الدور تضحك بلاين بيور. شوف قداش الدنيا تدور بنوريك الحنتكور. انا يلي بنيت مكاني وتوا قصرت الياجور. مش بعيد تلقوني هارب لفريد وفي ليفربول. king god مشيت على قانوني. غرب في المب اللي دايرة بيا كان يلقوا يحشوني. بضحكه الصفرة دار عيوني في دورة خضرة طاحوا عيوني. ضحكة الصفرة دار عيوني في دورة خضرة طاح عيوني. ايه يا brother، ايه نقص من السفاهة صغار العيلة يسمعوني. حاولت نقص من السفاهة صغار العيلة يسمعوني. والله لا باهية، والله لا باهية يا مفسخ. Finish that shit man. علاش تميت؟ Shit man, kill that shit man. اعطيني ال store الاخيرات. شوف التكنيك، شوف التكنيك بال anglais صاحبي، بال English. السفاهة صغار العيلة يسمعوني. Killing this shit man, finish that shit man. Killing that shit man, killing that shit man. Yeah. اي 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 علاش كملت؟ علاش تميت؟ علاش تميت؟ حقرة يا صاحبي، هذه صاحبي حقرة. اسمع على كيف تمك ختفت. تعرف اللي قهرني وين؟ ال track هذا جايب 800 مشاهدة بس. يا ولاد علاش اليوتيوب ما يقدرش في انسان يعطي في الدقة صح، في راب صح، او بالاحرى علاش احنا الليبيين ما نقدروش في بعضنا؟ يعني لما تلقى شخص يغني بالتكنيك هذا ادعمه يا حمار، ادعمه، ادعمه، ما تقفش قدامه. اسكت انت خي سمارة احسن يا حبيبي، ادعم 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 ولد بلادك. لما يجيك حد في الاخير يخليك flexible يقول لك killing that shit man, killing that shit man, finish that shit man, finish that shit. هذا تكنيك، هو هذا بروحه الاخر ال outro بتاع ال track بروحه تكنيك. خطيك من اللي قبله، خطيك من الكلام الواعر. قال لك ما نديرش في العيبه brother، ما نديرش في العيبه عبادي، عندي ابوي نقدر فيه. هذه بروحها respect، هذه بروحها مفروض تسمى ال track هيك اسمه. دي وربي فنان الشخص هذا يا ولاد، بامانه حاولوا تدعموه الشخص هذا، الشخص هذا يستاهل الدعم. ولاول مرة حنحط description قناة لوطه، لانه والله وجعني description قناته لوطه. عبوة subscribe ات واسمعوا ال track ات. ما عجبكمش ما تشتركوش، عجبكم ادعموا البلاي يا راجل، خليه يهب على وجه الدنيا ويوصل صوته صح، لما انه عنده رسالة صح يوصل فيها. تعرف لو خرات track، تعرف لو خرات track، وربي كنت حنقول لك خرات track يا brother، لكن track فوضى مليح للارض. شيء يقهر ولا شيء يقهر لما تلقى انسان ناجح في الراب ما تلقاش الدفعة الصح اللي بيطلع بها، تلقاه يكسر قاعد في اللوطه، وبينما هو في السماء لكن قاعد يكسر في اللوطه. يرجع الموضوع هذا. عموما ديما طيبين ومنورين، حاولوا تدعموا الشخص هذا باي شيء من الاشياء اللي تقدروه انتم بهي. وبس هذه كانت نهاية الفيديو، يا ريت ما تنسوناش ال like و subscribe وتعليق اثنين زيكم. حاولوا تتناقشوا معي في تعليقات، انا نقرا في تعليقات كلهم للفكرة على فكرة. ديما طيبين، ان شاء الله تكون فيديو خفيف نضيف عليكم، وان شاء الله ما طولناش عليكم. زي ما قلت لكم ما تنسوش ال like والاشتراك، و peace.